أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. الله عالم دے پمانا ددی حروفو. تلك آيات الكتاب الحكيم. دیدا آیاتنا داغی کتاب حکمتن والا. هدى ورحمة للمحسنين. او دیدا کتاب ہدایت لار خودن کے ورحمتن او رحمت للمحسنین دپار دنیکانو. الذین دا نیکان خلق هاغ کسان دی یقیمون الصلاة ویؤتون الزکاة چی قائموی دوی مانزل را اورکوی دوی زکاة لرا. وهم بالآخرة هم یوقنون او دوی پا اخرت باندی هم دوی یقین لری. اولئک علی هدی من ربهم دا کسان دی پا ہدایت دا جانب دا رب خپلنا. وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ او دی دوی کامیابی مندن کی. وَمِنَ النَّاسِ مَنْ يَشْتَرِي او باز د خلقنا هاغ سوک دی یشتری چی اخلی غورکوی لهو الحدیث بے پیدے خبری فضل خبری لیضل عن سبیل اللہ دید پارا چی گمراہ کی خلق واڑوی خلق دلار دا اللہ نا بغیر علم بغیر دا علم بغیر دا پوہے بغیر دا دلیل نا. وَيَتَّخِذَهَا هُزُوًا او نسی دے کتاب دا اللہ لرا دے آیاتن لرا هُزُوًا پٹوق سرا. اولئک دا کسان چی دی لهم عذاب مہین دے دا دوی دا پارا عذاب رسوا کون کے سپکون کے. وَإِذَا تُتْلَى عَلَيْهِ آيَاتُنَا او ہر کلا چی تلاوت کرلیشی پدوان دے آیاتنا زمن وَاللَّا مُسْتَكْبِرًا نو وگرزی دے تکبر کون کے غرور کون کے. کَأَلَّمْ يَسْمَعْهَا گویا کہ دن ندی اوری دلی دے آیاتن لرا. کَأَنَّ فِي اُذُنَيْهِ وَقْرًا گویا کی دیپ غگن ددکے درنوالے. فَبَشِّرْهُ بِعَذَابٍ أَلِيمٍ پس زیر ورکدتا خبر ورکدتا دا عذاب دردناک. ان الذین آمنوا بیشک ہاغ کسان چی ایمان راوڑے وعملوا الصالحات او عملون اکڑی دی نیک لهم جنات النعیم وی بد دوی دا پار باغنا دا نعمتنو خالدین فیہا ہمیشہ بوی دوی پدغی جنتنو کی. وعد اللہ حقا وعدد اللہ رشتنی دا. وهو العزیز الحکیم او دغ اللہ دے غالب او حکمتن والا. خلق السماوات بغیر عمد ترونها پیدا کری دی اللہ تعالی اسمانون لرا بغیر عمد بغیر دستننا ترونها چتاسو اینی دغستن لرا.
وَأَلْقَى فِي الْأَرْضِ رَوَاسِيَا او کی خودلی دی غرزولی دی فی الارض پدیزمکا کی رواسیا هغی لوی لوی غرون لرا ان تمید بکم چی ونخوزی دا زمکا پتاسو وبث فیها من کل دابه او خوارکڑی دی پدیزمکا کی ہر قسم زند سر لرا وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً او راورولی دی را نازلی کری دی دا اسمان نا ابولرا فَأَنبَتْنَا فِيهَا پس را زرگونو منگ پد غزمک کی من کل زوج کریم ہر قسم جوڑا خیستا یا ہر قسم گیاگانی عمدہ مفید پیدنا کی هذا خلق اللہ دیدا مخلوقات دا اللہ یا دیدا پیدا وقت دا اللہ فأرونی پس وخائی ماتا ماذا خلق الذین من دونہی چی سسیز پیدا کرے دے ہاغی خلقو من دونہی چی بغیر دا اللہ ندی ما سوا دا اللہ نا بل الظالمون فی ضلال مبین بلکہ دی ظالمان خلق پاغی گمراہی واضح کی